وعلى آله وأصحابه أجمعين. قال الشيخ الصالح رحمه الله تعالى: من نفع به وبالحذرين رضي الله عنه. آمين. وكذلك تمثيل بالأفضل أولى من تمثيل بعضهم بقوله: رأيت الوليد بن اليزيد مباركا شديدا بعباء الخلافة كاهله، لأنه يحتمل أن يكون قدر في يزيد الشياع فصار نكرة ثم أدخل عليه آل للتعريف، فعلى هذا ليس فيه إلا زلفيل خاصة. ويحتمل أن يكون باقيا على علميته والزائدة فيه كما زعم من مثل به. كلمة يزيد jina la mtu aitwa nani? Yazid. Ngele Yazid jina la mtu. Jina mtu ni alam. Alam ni maarifa. Sio? Sasa hapa kuna nini? Kuna al-alamiyat. Auza kusema kuna nini? Taarif. Kisha ina mizani wa fi'il. Yazid ni mizani wa fi'il. Sio? Kama nini? Zada Yazidu. باع يبيع يو صار يصير سيزيد إلى ميزان الفعل. زي كسانيكا يزنبيلي العالمية وزن الفعل وزن بركانا قاب إلا مبيلا بزن قوان بززولية اسم كسرفيكا بس اسمه يتاكو ممنوع من الصرف هينجي تنويني هينجي نيني كسري صار. Ibn Shihab asema mimi katika kuleta mfano wa al nimeleta nini? Al afdal. Afdal ni sifa, si alamia. Sawa? Ni nini? Ni sifa. Na afdal ina nini? Ina wazn fi'l. Kama adhhabu أفضل ومزرقاني أذهب. طيب مش هم سامين ملك الفن وأفضل نسمى الأفضل وقبا يزاكو ينجي كسري وقاتيكي جنانيني نعال مررت بالأفضل صح ناكو بيجي الفن وانكو كو أفضل نبورا كليكو باذي ونزونا نحو اللي بيجي الفن وانيني كو يزيد صح وقسما نيني الفن هو وغليت أبا رأيت الوليد ابن اليزيد اليزيدي ابن اليزيدي كما يمجي كسري سبب نيني مجي آل صح لسي مشان سيما سيمفان مزوري وصب غاني وصب آل كتك اليزيد موجة كتك بي إما تكونيني زائدة كما الحسن الحسين اللي قال لها زايدة سيا تعريف وصبو جيبه اسمه تقنابه المعرفة صح نوازي كانوا كيفاني قال لها تعريف كيفاني قال لها نيني يا تعريف وكيفاني قال لها تعريف ومعنى قوانبا هي يزيد مازو ميفاني نكرة وميقدرية قوانبا نيني سيا يزيد معين سيا يزيد معلومه يويوتي من يكويته يزيد كيشو كيتي قال ikawa nini? Ni Yazid maalum. Tukamiana? Sasa lipopigia mfano huo wa Yazid, hii yahtamil. Ukwaba hii Yazid, ni maarifa ili al ni zaida. Sio? Neza kawa Yazid, kabla jengi ya al, imefanya nakira. Sasa wana kuna ihtimali mbili. Temdio nini? Tukifanya ukwaba hii Yazid, hii al ni ya maarifa. Sio? Yazid ilikuwa nini nakira mwanzo? Ili kadiriwa kwa manini? Nakira. Isha kadiriwa kwa nakira, basi moja katika wizani hizi imepatikia hizi ila mbili mkusekana. Al-alamia tukwa mkusekana. Sawa? Ikisha kwa sikana alamia, tukwa na hapo ingia kasri. Haitaji al. Haitaji al kuingia kasri. Badamu usha kadiri kwa baile Yazid ni nakira, yakubali kasri. Yakubali sorf. Mifahamu? Sasa ili al, هنا كيتوال هكو سابيشة شوت سيو
Lakini wenye kupiga mfano huu wenyewe wasema, si tuseme hivyo bana. Si tuseme bana ile al ni zaida. Ile al si taarifu. Ile wenyewe tukinapo maarifa. Na sasa hapo sawa, kubalika. Lakini kwa nini kwa ni bora kupiga afdal? Kwa sababu ile ni njia moja tu. Hii inatulika huku na huku. Ndio maana kasi mfano mzuri. Fahamiana? Wazi sio? Tumaliza hiyo. Asema lianahu yahtamilu an yakuna qaddara fi yazid ash-shiyah wainia inakira fasara nakira ikali yazid nini inakira thumma dakhala alayhi al kisha gati al ta'rif yazid ma'lum fa ala hadha tukifanya komendo huu wa ihtimal hino laysa fi la wazn fi la khassa hakuna sipo kwa nini wazn fi tu itakuwa haina ila mbili ambapo baada sabisha nini kusudika na صرف ويحتمل ان يكون باقيا على علميته وال زائد فيه كما زعم من مثل به كما زعم كما الفداي من مثل به بس زوت قومبي الزعم مطيه الكذب شو الزعم مطيه الكذب ويسك زعم ما نقبلنا ايه زعم فلان ام داي قومبي حكوا فيك ناي Tumemaliza hiyo. Nakwambia itakuja inshallah mlango wake kwa urefu mbele. Sasa nasema wal amthilatul khamsa na mifano mitano katika milango ambayo kwamba yametoka na asli. Sio? Asli kuribiwa kwa dhamma. Sio? Marfu bi dhamma, mansub bi fatha, majrur madha bil kasra. Hiyo ndo asli. Katika milango ambayo kwamba yamekhalifu asli, yametoka katika asli ni hino nini? Al amthilatul khamsa. Al amthila مفانو متانو يعني أفعالو خمسة وهي نظنين تفعلان وتفعلون بالياء والتاء فيهما تفعلان نتفعلون بالياء والتاء فيهما زوت بيلو تيتي نيه ستقول تفعلان يفعلان تفعلون يفعلون وتفعلين فترفع بثبوت النون بس هيز يفعل خمسة حروف إيش وقبوط النون وتنصب تزام بحذفها ونصبيش ونجزميش وقولوا شريني نون فنواك فإن لم تفعلوا ولن تفعلوا أبدا فنو موجة بكم بسوطة ميلز بي سيبت كان نين حالة نصب نين حالة نين الجزم لم تفعلوا نين جزم لن تفعلوا نصب الباب السادس ملango sita مما خرج عن الاصل كتكلم ملango kutoka katika asli الامثله الخمسه ni mifano mitano yale mifano mitano afalu khamsa tumesema jana kwamba afalu khamsa juzi sio juma afalu khamsa huitwa pia nini الامثله الخمسه وهي nayo كل فعل مضارع كلا في المضارع اتصلت به الف الاثنين imeshikamana nini الف اثنين نحو يقومان الغائبين يا ونوم بكم باويل هواكم وتقومان للحاضرين يا ولكم هابو حاضر او الجماعة نحو يقومون الغائبين ولبو هواكم نوم وينك وتقوم الحاضر ولبكم بكم حاضر او يا المخاطب او يا منوم كم يخطبيوا نحو تقومين بس افعال خمسة او الامثلة خمسة لكل مضارع عمكم منيني يمشكمان الف اثنين أو الجماعة أو يعني مخاطبة صعب وكيف يريبوا اذربا تسمعين اذربا أها مبني أها قولين لأنه سكر وفعل خمس إني أمري فعل خمس سنين كل مضارع كل مضارع بس افعله هو تسمى لانه من افعال خمسه واذا قسم واحد كتبه بين واذا تسمى لان مضارعه من افعال خمسه واذا قسم هيف صح او اذا قسم الاتصال بالف اثنين اضرب فعل امر مبني على حذف النون الاتصال بالف اثنين هي واحده او اذا قسم اضربا في الامر مبني حذف النون لان مضارعه من الفعل الخمسه صح
لكن وسيسمى إدريبا في الأمر مبني على حذف النون لأنهما في الخمسة في الخمسة أفعل الخمسة نين كل مضارع يو كلا نين في المضارع تفهم يا أنا. وحكم هذه الأمثلة الخمسة نحكم يمفنها ميتانو وفعل الخمسة يزيد أنها ترفع بثبوت النون ترفع إيش وقليني فقو ثبوت النون نيابة الضمة وتنصب وتجزم بحذفها بحذف النون نيابة عن الفتحة كالنصب والسكون كالكنيني جزم. تقول أنتم تقومون أنتم تقومون نحن نتعرف فأنا أبس وكي لو سمع جرمية نعرف ولا موجة أنتم ها. نعم أها تقومون في المضارع ايه مبلغ سكوني فعل رفع فاعل اها خبر بس بس انتم وزقريبكم مره موجه بس انا مبلغ سكوني مره موجه لو قريبو ان دونيني دو ضمير سيو سكون ماذا مويلي كنا ماذا بنقريبو ان بكياك رغم ماذا بنتغني زوتي بيلي خلاص كيو جوا زوتي سهالي لكن سو كيو نموجه تمتمتم مقوسة كما لموجة ريبو ضربته أقسم الضرب في الماضي مبني على السكون اتصالي بضمير رفع متعارف كما لما قصي ضرب في الماضي مبني فتح مقدر على آخر معنى من ذوري اشتغال محل بالسكون العارضي لدفع كراهة التوالي في سبقاء جو ريبو موجة موجة لابيني طب في جارونجي وي بسيو نيني جمع كلب أو قديك أقلب ah, kau saya bang, kilap bang, sembunyi yang gini, wow. Lam takumu mengina ribu, lam takumu. Mengina ribu. Tarik gaji rumi jemaah. Nah, bismillah. Nah. Aha. Aha. Nah. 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 لن اها تقوم في المضارع المجزوم منصوب منصوب بلن اها على المسميه حذف النون اها انه من الافعال نعم الواو لم طيب رفعت الاول امر فيش الى كوانزا تقومون ونيني لخلوه عن الناصب الجرسوم يبكان نيني نتيجه كنصبيشا نتيجه كجزميشا وجعلت علامة رفعه نيني النون كجالي علامة رفعك النون وجزمت الثانية وجزمت الثانية وكيت يجزم إلى بيلي فجزميش إلى بيلي بلام كلام ونصبت الثالثة ونصبش أتاتو بلان وجعلت علامة النصب والجزم نيني حذف النون قال الله تعالى فإن لم تفعلوا ولن تفعلوا الأول يكون ذا لم تفعلوا جازم ومجزوم القفوبي جازم لكن يسريب ربه بقوا شفيك حالي أجوبه يكيب دوغو بد ربه إلى اللام حرف نافين وجزم وزوه وكشفيك أجوبه دوتس جازم ومجزوم جار ومجرور سيو ناصي ومنصوب سيو مبتدا وخبر لا كشفيك أجوبه لكن يكيب دو مجين نوكو ربه كوريفو قريني kuzuia. Kwa sababu kuna tafsiri kuna irabu moja Qurani, jenedi moja tu. Irabu yake ni hivi, jazm majzum nasb mansub mubtada khabaru kadha basi na kwa hivi. Sasa ile inamfaa mtu amesoma. Mtu na haya kidogo haiwezi kumfaika. Atojua mansub kwa nini, sio? Wala matnasb nini? Nasema kwa nini jazimun
ومن يزومه. والثاني لفيل لن تفعله ناصب ومنصوب. وعلامة الجزم النصب نيني الحذف. نأهينو إن خلافه قر ونزور إنه قريبه يا قريبه جمال ابن شام يحكو تاكو كل تقونا يبادو غير قطنا ذا هطوي وتفهم بصلاة أقوم بيته لم تفعلوا جازم جزوم لن تفعلوا ناس منصوب بس وصبقان كنا إن كله إن يدات شرط جازم كيش كنا لام كلا موجة تغنين تفعلوا سيو كنا إن يتاكا جازم لام يتاكا جازم متيبا كازي جاني جمهور علماء سما لام دو دفنيا كازي لام دو دفنيا كاز كيش إلي إلي جملة دو ديني في مالي نيني في مالي جزمي نيني فيني وفي فيلو شرط وقنا سما لا أتيبا إن شرط وصوابو وكيبا لام وتفاني لفيل يا ماضي فصبور ريبتي باتي إنو يستقبال سكونا خلاف تقو جنبلو نعم. والفعل المضارع المعتل الآخر كما مالي زيو الأمثلة خمسة كنا سلو ذكر أمثلة خمسة سالي دي سيو يواضح سيو شيخ. والفعل المضارع المعتل الآخر يمشو كتكالي ميلان وبقوان بمتوغر كأصلي نفعل مضارع المعتل الآخر بقوان بنيني إنا إلا مشو عاكي حرف ياكي مشو نيني كتك حرف زنيني زعيلا فيجزم بحذف آخر جزميشو كون روش مشو عاكي جزميشو كسقنا كسب أصلي كجزميشو كنيني كسقنا لكن هي هجزميشو كسقنا هجزميشو كون روش نيني مشواكي نحو لم يغزو ولم يخشى ولم يرمي نتريب لم يغزو لم حرف نفي نعم جسم لحل نعم يغزو فعل مضارع ولزوم بلا نعم وعلامة جزمه حرف آخره حذف حذف العلة فيها زو سمة حذف آخر فيها يسي سمة حذف حذف العلة نعم وهي الواو نعم والضمة قبلها دليل عليه نعم والفاعل ضمير مستتر جواز تقديره هو. طيب هذا الباب هذا الباب السابع مما خرج عن الأصل هو دوم لامغاني وسابق كتك الميلان قلت كتك أصلي وكبوك من لونغان نغان هو سابق زيلة سيتة مزو كبوك نعم يا كوانزا أسماء الخمسة مثنى جم ذكر سالم أسماء الخمسة نزو يزو ستة نزو يزو جم مؤنث سالم الأمثلة الخمسة بدو موجة الاسم الذي لا ينصرف كانوا بلنقو ستة نو وسابع أما كمانيني يمتوغ أركانيني أصلي وهو الفعل المعتل الآخر يعني الفعل مكو مشواكينيني نايلا نحو يغزو يخشى يرمي وانا مشواكينا حرف عيلا يغزو كنا واو يخشى كنا ألف يرمي كنا نيني ياي فإنه يجزم بحذف آخر يجزميش وقلوش مشواكين فينوب حذف الحرف عن حذف الحركة بس وكيت نايمو كلوش حرفه إما كيت نايمو يكونوش حركة يعني سكون كلوش حركة اللي سكنة تقول لم يغزو ولم يخشى ولم يرمي مش لنقم دوغو سانو ويجيب لنقم مجينو شماليزا يوم لنقم صابة mlango saba ambao kwamba umetoka katika asli tumemaliza sasa tuingie mlango mwingine kwanza upya naam naam katika irabu معتل المضاف انا اخر مضاف اليه بس مقدر كومبا مضاف بينيه ال وعلى عندي تنوين نعم المضاف المولانا ال مضاف انجال سيو سيو شو سيدت
يلا قول يا شيخي. نعم. مبارك. ما شاء الله. شيخ مبارك قسم بنا معتل هايزي كونيني مضاف وصب غاني وصبنا ال. صح. مضاف قيد هي ال. لكن بنا هاب استاذ قسم اني مضاف لاخر مضاف اليه هنا ال. شيخ مبارك. اضافه كنا سامبلين بيلي. صح. ولما قبل الحضوريه متممه التجرميه ولسوما هي ولما بقى حضوريه واتسوما ساس اضافه كنا تطبيقيه هنا اضافه معنويه يقول اضافه لفظيه اه يقول اضافه معنويه نقول اضافه لفظيه إضافة معنوية لين بقام با يكتسب المضاف من المضاف إليه تعريفا أو تخصيصا. الإضافة المعنوية هي التي يكتسب المضاف من المضاف إليه تعريفا أو تخصيصا. صح. فانو. نور الشمس نور المضاف لشمس مضاف إليه هي نور مكون معرفة وصف قان وصف مضاف إليه سأصونا يمي بنا فايدة اكتسب المضاف من المضاف إليه تعريفا سيو يجب إضافة قان معنوية طيب سمي بكاء أو صوت سمى صوت نكرة سيو سمى صوت نكرة ليك سمى صوت طفل صوت طفل هل يكون معرفة صوت هل يكون معرفة لكن يكونين نكرة مخصصة سي صوت يوتي ني صوت يمتوت متوتو غاني نكرة بعده لكن نكرة مخصصة سي صوت يوتي سي صوت يا مانامومي ولا مانامكي ولا يا مياما ولا ني صوتي يا متوتو سي مضاف يمي بارك مضاف لنيني تخصيص ليتو نيني إضافة نيني معنوية كتك إضافة معنوية المضاف هيفيك ونا تنوين ولا هيفيك ونا أل قبل بسيما شيخ مبارك من فهمه ولدك سيما النور الشمسي وكيف النور مضاف الشمس نيني مضاف ليه الصوت الطفل ويزو يفاني لما قص الإمامنا الإمامنا ما قص يو مسويني إضافة ليني معنوية كيش يكون إضافة لفظية إلى إضافة لفظية ني المضاف إلى صفة مضاف يعني يعني اسم الفاعل أو اسم مفعول أو صفة مشبهة صح مضاف إليه معمول ياك مضاف إليه يعني معمول ياك معمول ياك فاعل ياك مفعول ياك إنه معمول ياك إذا كنا عامل نكون معمول كركضحو كنا عامل نكون معمول ضرب زيد ضرب زيد زيد أبنان لمعمول معمول لنيني يا ضربة لفاعل واكي فاعل معمول وصبوه ضرب أنه في زيد مرفوع هو ضرب أنه في زيد لنيني مرفوع واو سنكون عامل نكون معمول سنسكتك إضافة لفظية مضاف يعني صفة يعني نيني صفة المعتل المعتل يعني نيني نصيفة اسم مفعول سيو إذا قلت اسم فاعل بيا المعتل إذا قلت اسم مفعول غريني اسم فاعل سيو يعتل يعتل فهو معتل اسم فاعل اسم مفعول معتل في الفيلة
سنجينا قوى لفظي ليو فصحيح المعتل نيني نصفة الآخر هيني معمول ياك هيو نيني معمول ياك ويزو قرشي آل قرشي نصفة نهي مضاف ليه كان نيني يكون مضاف ليه وسبقاني أصل ياك هينو الذي اعتل آخره نونا الذي اعتل آخره كوفوبي جيبو سلاكو كوامبا آل هينجي كتك مضاف سيو كبسا كتك إضافة نيني معنوية نبيا هينجي كتك إضافة اللفظية اسبور كمالة بانني سميانا آل هينجي كتك مضاف كتك إضافة المعنوية كبسا ولا هينجي كتك إضافة اللفظية اسبور كسيمون غابي سيمون وهذا شيخ سيم يا كوانزا أن يكون المضاف مثنى أو جمعا أو يضاف إلى المحلى بأل أو يضاف إلى مضاف إلى المحلى بأل النيز إذن نيز دهاب وزغتي آل غتك مضاف يكوانزا أن يكون مضاف مثنى الضاربة زيد الضاربة زيد ضاربة مضاف زيد مضاف إليه إمفاق وصمقانك وصمهين صفة نهيني معمول ياكي صح نهيني مثنى ماذا بمثنى وزغتي عال الضارب زيد هيني جمع صح يتاتر أو يضاف المحلى بأل كما هي اسم مثنى ولا سجام لكن مضاف الينا ال ما دام مضاف الينا ال نا مضاف الى ال فاهم المعتل للمثنى لجمع بون متو ال بسبب مضاف الينا ال ما دام مضاف الينا ال بس هي وزت يعني ال صح يا مويشو ان يضاف الى مضاف الى المحلى بال مضاف إليه هنا آل لكن هي مضاف إليه من ذفير كأنه آل فهم؟ فانو المحب فعل الخير هي دو صفة سي مثنى ولا سجاب مضاف إليه هنا آل lakini imedhifiwa katika ismu na al sawa utaweza kutia al al muhibbu fi'l khair hasa hii waweza kutia al ikiwa hii mudhafi na al ikiwa hii na al tazama ile mudhafi ile huko ina al waweza kutia al ikiwa hapa hakuna al na hapa kuna al utaondosha al huko pia kwa hiyo kutia al ufahamu shaka ndio maana ni al mu'tal al akhir na naweza kusema al adab al awwal على أدبه؟ في بي أنا اسمه؟ على أدب الأول. إيه على أدب دونين؟ مبتدا. إيه. على أدب دونين نصفة. شو تقولي صفة؟ إيه. فاهم؟ شو تقوليني؟ هي صفة. نهيلة مضافة إلى معمول ياكي. هي أدب صفة. سيز. فاهم؟ المؤدب وزغسيمة. فاهم؟ وكيف هي صفة؟ المؤدب. صفة فاهم لما يسمى الأدب تقول المصدر فاهم الأدب الأول صح تفهم هنا والله أعلم
اللهم صل وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم.